ساݙے گھوٹ کوں ہݨ مہندی لڳدی پئی ہے، چاچا جمعہ کٹورا چائی کھڑے۔ تے بھائی جان مہندی لیندے آؤ تے جلدی کرو، ٹائم ڈھیر سارا تھی ڳئے۔ پیسے تے لئی پوے۔ کتھاں لڳدی پئی ہے مہندی؟ ڳتے اتے؟ پیسے۔ 10 روپے دا۔ کتنا خراب کیتی کھڑے ہے۔ بھائی انگل لاؤ تساں۔ ہݨ دھو گھن توں 10 روپے والا، چل ویسے سویرے۔ راجہ صاحب، بقایا بچ ڳئی، ہݨ مچھاں تیݙے کول آئی۔ خیر ہووی ڈھولیا، خیر ہووی۔